السلام علیکم کاشتکار بھراؤ، تہاکوں اڄ ہیں ویڈیو اچ میں بریف کریساں کہ تساں اپݨی کپاہ دی حفاظت کر تے کیویں اپݨی کپاہ کوں کیڑے، سُنڈیاں تے باقی بیماریاں کنوں بچا سڳدے ہو۔ تہاکوں ہیں ویڈیو دے وچ ݙکھایا ویسی کہ ڈفرنٹ انسیکٹ پیسٹ کیں طریقے نال تہاݙے پودے اتے آن تے حملہ کریندن تے تہاکوں پتہ کینی چلدا کہ حملہ تھیا پئے، تہاکوں نظر کینی امدا، لیکن او واضح ݙکھائی ݙیندا پیا ہوندے۔ ہیں ویڈیو دے وچ سارے حقائق تہاکوں سامݨے ݙکھائے ویسن۔ تساں ہیں ویڈیو کوں مکمل ݙیکھݨا ہے اور تہاݙی فصل کیتے اے ٻہوں ہی اچھی ویڈیو ہے۔ ویڈیو کوں مکمل ݙکھائے۔ تہاکوں ہک پودا ݙکھینوں جیڑھا ٻہوں ہی آب و تاب نال کھڑے، ہوندے اتے اچھا خاصا ٹینڈے گوگڑے ہر شے لڳے ہوئے ہن۔ ہیندی ٹاپ کنوں گھن تے تلے تک میں اگر ݙکھاواں تے تساں ݙیکھو، ہیندے تے اچھے خاصے پودے تے گوگڑے ٹینڈے لڳے کھڑن۔ تے اے تلے کنوں ݙیکھ گھنو کہ ہیندے تے کتنے ہی پودے تے گوگڑے لڳے کھڑن۔ کاشتکار بھراؤ، ہک ڳالھ کوں یاد رکھائے، اے جیڑھی شے ݙیہدے پئے وے، اے پھل ڈھاندا پئے۔ ہیندی وجہ کیا ہے؟ ہیندی وجہ اے ہے کہ اے ݙیکھو سُنڈی لڳی پئی ہے، گلابی سُنڈی، ٹھیک ہے۔ اے ݙیکھو، اے سارا کھا ڳئی ہے، ہیں وجہ توں تہاݙی فصل کوں اچھا خاصا نقصان۔ ٻیا اے ݙیکھو کہ تہاݙا اے سفید تیلا، اے چست تیلا، اے گھاٹی تھیوݨ دی وجہ توں، اے ݙیکھو ہݨ اتھاں اے ترے چار پودے فضول کھڑن تھئے، ایندی وجہ توں اے حملہ کریندے، جیندی وجہ توں تہاݙی کپاہ کوں نقصان تھیندے۔ تساں انہیں ڳالھیں کوں سمجھدے نہیں وے۔ اگر تساں ایہو چھوٹیاں موٹیاں ڳالھیں سمجھ گھنو تاں تہاݙی کپاہ بالکل بحال تھی سڳدی ہے، تہاݙے پودے کوں کجھ وی کینا تھیسی۔ ہر شے ایکوریٹ، تہاݙی ییلڈ، تہاݙی پروڈکشن، تہاݙا وزن ٹکا تے کپاہ لہیسی۔ صرف تساں غفلت کریندے وے، اپݨی کپاہ کوں ݙیہدے کین وے۔ نالے ہیں کپاہ دی بیماری وی جیڑھی ہے، اوکوں ݙیکھݨ دا ہک ٹائم ہے۔ تساں سویلے نماز پڑھ تے آؤ، اپݨی کپاہ کوں چیک کرو، یا ول شام کوں جیں ویلے ݙینہہ لاہوݨ پووے، تساں ہوں ویلے آوݨے، ہوں ویلے اپݨی کپاہ کوں چیک کرݨے۔ ہوں ویلے جتنے وی بیماریاں ہوندین، سُنڈے ہوندن، کیڑے ہوندن، مکوڑے ہوندن، او سارے تلوں نکل تے اتے پودے دے آئے کھڑے ہوندن۔ تاں اتھوں واضح پتہ چل ویندے کہ ہیں کپاہ کوں یا ہیں پودے کوں کیڑھی بیماری اٹیک کریندی پئی ہے۔ ول تساں ہک کہیں وی ایگریرین نال مشورہ کر تے، تے ہوندی دوا گھن تے تساں اپݨی فصل اتے اپلائی کریسو، انشاءاللہ 100% انہیں کوں نجات ملسی تے تہاݙی فصل ٻہوں اچھی پیداوار ݙیسی۔ اچھی پیداوار گھنݨ کیتے ضروری ہے کہ تساں سب کنوں پہلے سمجھو کہ تہاݙے جیڑھے پودے ہن، او صحت مند ہن یا کینا۔ صحت مند پودیں دا ہک ہی راز ہے، تساں ڈیلی شام کوں یا ول سویلے اپݨے پودیں تے نگاہ رکھݨی ہے۔ اگر تہاکوں اے ویڈیو چنڳی لڳی ہے تاں ہیکوں لائک کر ݙیو اور ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو تاکہ تہاݙے تک ایہو جیہاں ویڈیو پہنچدیاں رہون اور تساں اپݨی فصل دی حفاظت کر تے چنڳا بھلا منافع چا سکو۔ میکوں اجازت ݙیو اور اپݨا ڈھیر خیال رکھائے۔ اللہ تہاکوں اپݨے حفظ و امان رکھے۔